علاوه شاد کورن چونکه ما اگستس 21 بابتا گپ کنه ته کی اما وخت آیا کی اولی روتا کوتی کشتا ہندوستان زمانه کا کی اما وخت برٹش راج راج بیتا تو آیا ام روتا کیسے دمتا داشت کے بلے جو تو کوشش ترن دای ہوتی میسج ہوتی کلو کیسے مالو کا سر کوتا اور راستی پدر کوتا بدا کی اول کر یہ دومی نام کیسے آ راستی اور ارچ راستی کیسے آ یہ پدر کن تو دیما کاری تے ما بیچارے کہ پارٹیشن جو ساریا 1839 بدا کی اجدا فدو سیو نو کیسے انگریز کیسے وعدے کی کراچی سرا ورش کنا وہ کراچی قبضہ کرنے تھے گڑا آہانی ہم کوشش جہود بیتا کہ دے اموک اما مردم کے سے دن اندو کا آہانا پدا ہم بجنتان چکے دوشگی پروگرام تو کا موتی کا پتران کو تکتا کہ آئیے اوشتا کہ شمارا راہ بند نیس تھے اور ما شمارا کیسے سوچ دیں کہ راہ بند چھی آوشا بیتا کہ شمارا اما دو دربید ہے وہ کلچر و ٹریڈیشن وہ شمارا وطی کے تاریخی اس نے یا راج دفتر یا آئی چنے بلے پدا ہم انگریز کی دانشتگا انگریزانی پدا ہوتی ایک پالیسی بیتا ڈپلومیٹک پالیسی اور آئیے کیسے ہوتی اندازہ ہوتی سلسلہ دیما بڑھتے ہیں ہوتی کیسے پولیٹیکل ایجنٹ مختلف جا گئے نظارے انتگاہی تو اچھا کر بین نوت کے نام بھی کہتے ہیں کیا یورش ہوتا اور بلوچ کیسے رکھے انتگاہیں آئی سلام کا پتران کرنے ہیں بلے چونکہ ماں پدا عمل کری سرائی گپ کرنے ہیں کہ ایک نام بیتا نسیم تلوی کہ آئیے تعلق چاہ لیاری اندو دمک جھٹ پٹ مارکیٹ کے بھمرچی باندھا میں جا گئے اس نے آوزہ چھ تعلق بیتے گی نسیم تلوی ہے تو اما وقتا آئیے ہم یک روتا کے کشتا بپور پارٹیشن گوڑا آئیے روتا کیسے ارچ وقتا کیسے کراچی ایڈمنسٹریٹر کیسے بیتے گا گوڑا آئیے کیسے کمرشل روتا کنا دیا پرچہ کہ آئیے راستی ارچی دیتا یہ دے مار تھا اور آئیے وقتی جوت کو تھا آواز کی اما ایڈورٹائزمنٹ ایجنسیز ان کر شوتا اور گوشت کے کی منا شما اشتہار پرچا ندی بڑا یہ گوشت بیتا کہ تو راستی دے مکارے چوش نے شما کم میں کیسے انداز ہوتی بدل بکنے بڑا آئیے کارے بیتا ٹکر جاتی گی ڈاریک آئی ٹکر جاتا ہوتی اشتہار پر گپتا ہمیں بڑا سلسلہ چلتا پدا کیسے کراچی آرچ ایڈمنسٹریٹر کی بیتا بڑا آئیے کیسے نسیم تلوی کرا ترستا بلے ترست دے ہوئے واسطہ پدا آئیے دگی بھی ترست نہ کے مردم دیما عورتگا آن چوکے گوشا کے اکو صداقت جنگ توکا گوڑا مدام کے اسنے اکو صداقت کے اسنے ڈال چار کنگے آترا آئیے واسطہ دگی ایک قوت دیما کارن تے پیر علی محمد راشدی کی آستے وسط کے زمانہ گا بعض وقت قدیمہ کی اسنے وزیر اللہ سندھ ہم بیتا ہاں ہم ایک زمانے کے کیسے ایڈمنسٹریٹر جوڑ بھی کراچی ہے گوڑا آ کیسے چاری کے ماں چھوں کیسے آئی ایک سیٹے پہ جوڑ بکنا پرچا کہ ایک کرپشنہ چھے پور رہے ہیں گوڑا آ کیسے نسیم تلوی گونا رابطہ کہاں کہ تو بیا میٹنگا جوائن بکنا اسی ماں وہ آوال کاریا ماں چھوں کہاں تھی میٹنگا جوائن بکنا اسی نا تو کلی بلند میٹنگ آلاس بھی اور آئیے تا کیسے کسے گپ ڈکنتے صرف اور سب ترس بھی نسیم تلوی ہے بلے مروچی کی باندھا کیسے ماں بچا رہے ہیں کہ اگر وشا کمرشل اشتہار یا کیس ایڈورٹائزمنٹ نرس گا ماں و ترت نکنے جا گیا ٹکر جت نکنے کہ مروچی باندھا وطا سے زمانگت کا سربوتا اور کلمہ ماں وطا سا چھے گیشتر کیستے سرپد با کہ آئی یک قوت ایستے تو ماں ہمیں گپ اتران کنگے تھے سرور صاحب کہ مروچی باندھا یلو جنرلزم اس طرح کیستے باز گپ اتران کنگے بلکہ بہے گئی شی سرہ بلکہ زرد صاف تے بابتا ہم گپ کنے گوڑا ایک اکار جگہ مطلب مختلف پولیٹیشنز استا آنا ورہ کو یا چھے لنک رسگیں آئیے را شش شش گھنٹا کیسے باؤنڈ کرنا ٹوٹلی میڈیا چینلز آئی سرہ کیسے کونسنٹریشن ہیں اور آئیے کیسے چلائن گئے ہیں اور آئیے تا لفظ بھی انچے کارمرز بھی ہیں جو تئی منی اما بلوچے کیسے دو دربے دگا چھے سیادی نہ کرنے ہیں بلے ماں پدا ہم نے چاہ رہے ہیں مجبوری ہیں تو ہمیں گپے نا کہ دا جوانی بڑا صافت نہ بھی گئے ہیں مطلب نئے مزنے پرابلم اسے ہیں کہ ماں آوڑا چکہ میں ہوتی دو دربے دا گستا ماں آوڑا مراکشن تو کا مردمہ کاریں ویدت کو تنکنے چکہ میں ہوتی دو دربے دا گا اور ہمیں مزنے ایک وجہ کے نہیں آ ہمیں سرپت بان کے شاید آ منا ماں میں دو دربے دا گا بار چے نمونہ سمجھے گایا میں ایک طریقے کار ہے نا ماں دگرن وڑا ہوتی مراکشن مردمہ بلوٹا ہے ویدت کنے ہی ہوں میں اگنا پیتنے کا چکہ میں ہوتی یک ثقافت یک پوشتہ بارے باقی میں کسانے گپے جنگ لوٹوں کے ہمیں کے دیانتے مارا اشتیاری کمپنی اگر آئے گپ جنن تے کہ ویور شپ نہیں استے ماں ایک کسانے ایک شمارا گپے جنوں کہ میں چینل استے تقریباً دو سال ہم نبیتا آنگا کہ میں چینل دو سال مشکل سرہ بیتے ہیں ماں تی گپا دارا پر گپا کنٹینیو کرنے ایک مہمان ہے امرادارے کرنے گے شہداد بلوچہ یو ای اسلام علیکم شہداد اسلام علیکم اسلام علیکم ایرداد صاحب سلام دے ہیوڑے وجہ الحمدللہ وجہ ماں شمارا وشت کنے شما اچھے گوشے مروچی کی مراکشی حوالا وجہ نام بات ہے شاہ تیسرا اپنی کلے برا سرا تی واجے ہیں مہمان کے نشتگا آوانا پر میرے سرا میرے سیتے بیا کچھ میں کلے جی مارا وشے کہ اللہ ہر وقت وشہ شما کو یک جاگہ مدام سلامت پکن تا اور
وش خندقاني دار وقت بعد ان شاء الله مدرسه شنو مرتي ما شاء الله اشتغل وش خبر كان جاي شنو ابرام اقول دار جاي هر بلوچ هي دلا اي دوك ضروري اما بلوچ کی آراوتی زبان دوستی است آراوتی چینل وش دوست نی بروچی من دراز اگر تو ترا وش نیوز آرا دی وش نیوز آرا ترا پابو نیجے تا آرا اشتیار ندے چھیر وجہ ندے چھا درستا ساری ماو بلکہ ریاستی حکومت مرکز آنا وش تو ترا گلن ندے ما گلن مرچی وطی صوبہ حکومتا وطی ہما سگری نمائن دنا کیو ترا کانفرنس بوشان آ نشتہ گا مودا اسم بلیا تو چه میشه تو آی آون مرچی که کار پدی کار پدا نه پدر خنگه تو پیش دار گیا وشا مشنی اس پہ چلی آ وشا کی وشنی اس بندی لیکن انشاءاللہ بلوچ زبان دوست زراوتی وشنی اس داگو گونا اگر گنے وزیر اچھی کن مارا وزیر ان یہ ضرورت نے کیا وشنی اس دے سپوٹا سکتنا وشنی اس دار اللہ دیما بات سے وشنی اس دار راج بلوچ قوم بلوچ راج گونا آ مرچی کے حق جام وزیر کی وطرہ مشہ مکم پرسو نشتگو مرکزہ تیسو گا دیگا اگر آو چمہ پچ کنا انچ کا اگر آو دیگا پچارا کہ دیگا وزیر دیگا قوم وطی چینہ دا مچے ورا مدد کنا چے ورا آن دیگا رو یہ وطا جد جود کنا میں پجام وزیر جد جود کرتا میں پجام وزیر اعلان کرتا وطی وش نیوز وطا ادا قائمین دا مدنے مدنے حبر کنا یعنی براد افسوز افسوز باز منا کنے وطی قوم پرستا کنے قوم پرستے لیدنا وزیر آن کے نشتے ہوں دا مرچی اگر تو ہر علاقے ہر کونے ہر دمگا تو رو بلوچستان ہے مرچی تو اما کے دعویٰ کرتا کہ ما چھے چھے خاص کرتا ما بلوچستان ہے بلوچ تو عبد القادر بلوچ تو وقت گمت گا ہے کہ میں غریب ہے بزر کے لاچار ہے مخلوق کے حال چھے کجام دے کجام کچھ گا تھا میں تو ایشا فضل کرنا گا ہے وزیر آن کرنا تو مدرم اگر دعویٰ کرتا گا نیو آمونی دعوت را غنفتن نیو آتو چیز شاہ وش وش نیوز بن بھی تکی وش نیوز بن نبی اللہ آنے انشاءاللہ شرمن درکا اگر آنے غیرت پہ وطی بلوچ زبان وطی زبان واسا وطی چین اللہ واسا ہستے احمد کا آگا نا آمونی اللہ وددت انشاءاللہ باز باز بنت وار واجہ ارداد گب پدا ما کہت کی انسان جذبات آن پدا بلوچ انسان بی بی چکیا یہ مدام ڈال چھاڑ دیتا مدام بواری دیتا بلوچستان کے استنطلاع و صغرہ چھے مادنی زخائرہ چھے گواجنہ چھے پر رہن بلی آودن اندو کے بلوچ کہ آئیے پادا کھوش نیست آئیے گورا کے استے شر رہن جھر رہن نیست سردیاں چھونگ وازی نی گھرماغا چھونگ وازی نی ہمیں بلوچستان کے سہے بہارا افغانستان آودے بلوچ پدا ہم شرط رہن شر رہن جوانے زندگ وازی نی ہمیں بلوچ کی ایرانہ نشتہ او دھام بلوچستان ایستے آپ ادا ہم وش ہیں تو چکا نوانے نکیں آئی کرا لین و بارک دھا چیز استا آسراتی استا بلے ماں پدا بچارے کہ ہمیں لگت مالے بلوچ کہ آ سندہ نشتا اتی زبان داشتگی آ ہوں آو دا لگت مالے اگر بلوچستانہ نشتا ہوں ترہ بلوچ لے کی گوڑا آئیے کیسے اما وزیر و گزیر کیسا یہ علاقہ ہاچے کیسے وہ دے لیکٹ با یک کے دعا بگر دگے نو دواشتہ بکش آن واتی علاقہ ہاں واتی دامگاں کیسے کدی گندگ ہم نبا بلے بیائے کہ یہ نگی کی جاوران سا مگف کرنی ہے بلے محلوک کی کیسے اما کے زہرشانی ہیں اور انچو کے شما میں بیک گراؤنڈ آمی چو کیسے کو کلاتا گندگ تھا ایک اب راست ہے کہ میں جنگی آلتا نشتے گئے پرچہ کہ بلوچا یک شون لوٹی یک راشون لوٹی اور شون دیو کیسے آ میڈیا ہیں مروچی باندھا کہ آئیر آکو صداقتہ کیسے دیما کاری شما بیچارے کو جب ہم چین اللہ کہ بلوچستان آگا آشت لاش اوریا برسی دیکھیں کجام ہم چینلنا یک ٹیکر یک سلائیڈ ہم نہ چلی بلے میں گیشتریں باہر کرنٹ افیرز بھی وہاں میں نیوز بھی وہاں میں تفسرہ بھی وہاں آئی تاہ کیسے آ جیڑا دیما آرگ یہ اس رگا پتران جی بیتکا کہ ہمیں جیڑا ہاں کیسے مروچی باندہ چا فیڈرل گورنمنٹ اور پروونشل گورنمنٹ آجے کیسے مارا کمرشل نرس گاں بلے کوشیست میں جاری ہے اور ماں دم نبرے انشاءاللہ جی سروش تو دی گپاں دے ماں بارے تو ماں گوشک لوٹوں کے انچوں کے شما پسرا گپ جا کے ماں واتی میں واہ دکشتا یوٹیوب سرا ہمیں مراگ شیر کتگاں تو مروچی ہم تقریباً میں وش ٹی وی
نیوز اور وش سانگر نامہ چے دو چینل استاں یوٹیوب سرا تو آئے تقریباً منی اندازہ ہزار منا فوٹیج آئی تو گئی ہزار فلم آئی تو گئی رہا تو مرو چی ہم چارتا تقریباً دو لاکھ چے گیش مردما چار تک ویو آئے گی انی ایک اسانے ابرے کے چچو بلوچ نیٹ چوز کان اشتہار گپ جن گیا دروج پیسرا ایک ماں اردو روتا کے اشتہار بلوچستان ہے بلوچستان ہے تو منا افسوس بھی انچے اخبار ہے آئیے فرنٹ پیج ہے جالا سجی نا ہم اشتہار لگتا آگا رکھو کہ بلوچستان ہما اخبار بلوچستان ہے تو بلے سندھ ہم گیشے جا کے نہ روتے تو پوائنٹ آؤٹ ہما اخبار ہے پتا ہم جا گئے رہو سر بھی باقی اچھے اخبار ہستا کہ ڈمی اخبار ہاں ہاں کیسے آئیے کیسے پینیٹریشن بھی نہیں استے بلے آئیے رام پتا ہمارا کیسے اشتہار کمرشل رسنگ ہے میں پتا کہیں وجہ اسلم کرا اسلم تو یہ معاملہ تھا چھو گندگی ٹوٹل جو سہ کاپی در کے ڈمی ٹھیک ہے آ چی واسطہ کن گیا کہ اخبار اے بی سی بھی کنا اچھا اے بی سی بن بہ گئے رند بھی آئیے ٹوٹل جو پنچ کاپی کا آیا یا کہ ہما ادارہ ہے جو آئیے اشتہار لگتا یا کہ انفارمیشن ڈپارٹمنٹ ہے یا کہ پی آئی ڈی سی ہے یہ کافی ٹوٹل سے اخبار سے ہمیں جا گیا رہتے مخلوق نگن دی بعض نان دفعہ اس کے کہ یار اشتہار لگتا کہ بھائی پی ٹی سی والے تو کا جواب ہے کا یا دیگر ادارے تو جو ہے چونے اخبار تو ہے کا انو اخبار پٹک بھی ٹھیک ہے اخبار ہی مہمان ہمارا داری کرنے کے رحیم بلوچ آئی ہوئی ہے السلام علیکم رحیم جان واشد کے واجا اللہ شکر وزنم بیت گوت مراشا گوت دیوانا پل لینا درستا ما واسط کنے جاؤ میں سنگا ددرو نسنا درست پاجے سا واسط نا ساتار بلوچ حکیم بلوچ اکبر بلوچ گپار اور حکیم بلوچ مرد رو واسط کنا جاؤ اور میں واسط کے ما واسط واسطہ بعض کوشش بھی کریں کہ میں وتی مادری زبان ہے کہ ماں کیا بار دوبارہ کو دیما بیبر ہے کہ بعض دوست نو لوٹی تھے کہ واش چینل بند بھی تھے ماں نلوٹک میں مادری زبان بند بھی میں کلچر بند بھی تھے میں درست بند بھی تھے ماں لوٹے کے دیما بروت ہے ماں یہ حمایت میں اور آئیے ان شاء اللہ اور نظریہ چاہیے ماں چندایا اور درست یہ ماں سنگتا درست ماں حمایت کریں چونکہ یہ کارڈ لانچ کرنے بیتا بس سنگت نام سرا یہ ایک اما کارڈ ہے کہ یہ کارڈ کیسے آئیے اگر ماں ایکسپینڈیچر سے گپا کرنے تو آپ مت رہتے ہیں آدھار کلدارا سر بھی یہ کیسے لانچ کرنے کے مقصد صرف یہ بیتا کہ یہ ایک رجسٹریشن ہے پروسیس ہے اور اسی رن کیسے یہ کارڈ جو ہم کاسٹ پیدا گئے چار ست کے پانچ ست کل اور کہتے ہیں بھلے اما پانچ ست کلدار کی اشتوکت ایڈ ماں مداوار ماں تو آ کیستے وشے واسطہ اما بلوچ کے نزدیک آئے گئے آج تعلق سے پنجاب ابھی بھی سندھ ابھی بھی بلوچستان ابھی بھی یا دنیا کو جام ہم اندو دمگا نشتا آ کیستے ہیں پروٹیسٹ آ دارشانی تو کا آوار بھی یہ پروگرام شما چھے سر پر دیکھ لیتے ہو کا بلوچ چاہ رہے گئے یہ وقت آئے لی فوکس بے گئے راول پنڈیا بگر تا بلوچستان بگر نہ کہ امک جاگا کیستے ہیں وش رہو گئے آوالا چارک بے گئے صرف فوکس بے گئے بے گئے چھے چکا تک کیسے بلوچ دا کال کرنا چکا تک بلوچ کیسے شان امرا داری کرنا میں امید ہے کہ سلسلہ نہ پروشی بنے گا پہ پتہ یاد کرنے کے چند ہے لفظ بچا میں آ رہے منت جی بھائی اچھا دمی ماں کے
مارکیٹنگ حوالے چھے کہ جو پروڈکٹ آن لگے ہوں نیسلے بھی بھی یا موبائل کمپنی بھی بھی آن گاڑی آنی بھی بھی میں بڑھول سا بازے انچے کمپنی ہے اس طرح میفر بسکیٹ پنک بھی بارے بازے کمپنی ہے چھے میں ایشانا یہ کوشک لوٹا کہ بلوچ یہ چیزہ استعمال نہ کھا چھے یا بلوچ یہ چیزہ چھے واقف نہیں ماں اوشا کہ مئی نے مگا نیسلے بی بی یہ دیکھے چیز بھی بھلو زیادہ استعمال کا آپا آپا بھی استعمال کا بھلو شرے گاڑی ہے بھی نشتا ویگو ہے بی بی یا دیکھے گاڑی ہے بی بی یا کو بسکوٹ ہے بی بی یا چکانی کو چپس آما بھائی برابری بنیاد آیا بلوچ بھی آئی استعمال کرنے گئے دیکھے مخلوق استعمال کرنے گئے بہت اچھے اگر یہ اشتہارات بلوچی زبان ہے تو کا وش ہے تو کا بلے چھے آئیے بینیفٹ ہے ادارے آنا ایشانی کمپنیاں نہ مل لی چھے بلوچی دیکھ بھی ایک شانی چیز ہے اس نا بچہ بلوچی زبان ہے کہ اس نے جایا وانے نہ بے گئے بلکہ شما فرپا دے نہ ایران اگر بلوچی نشتا یہ بلوچی وانے نہ بے گئے نہ افغانستان بلوچی نشتا بلوچی وانے نہ بے گئے نہ پاکستان نشتا یہ بلوچی وانے نہ بے گئے جہاں نہ بے گئے بلوچ کے اس نے آ باز زبان جا سندھا نشتا سندھی ہم جا بلوچی بھی گوشی پنجاب نشتا بلوچی ہم جا سرائکی وہ پنجابی تام کب جنتے بلوچی کے اس نے اگر آ مڈل ایسٹ نشتا بلوچی ہم گوشی فارسی ہم گوشی اور عربی ہم گوشی ہمیں بڑا ایران تو کا افغانستان تو کا پشتو ہم گپ کا بلوچی ہم گوشی تو گوشی ہے مقصد ہے کہ بلو اما کمرش لگا اردو تا اڑبی تا اردو ہم ہے تو بھی چلی بلوچو سر پڑا سر پڑا تو اسی تو کم نہیں کہنا کہ ایک دن بلائے مسئلہ ہے بلے کب پتا ہم آئے گے نگی گی کہ بلو چارا شون نیستے جی وجہ حمید صاحب شما چھے ہوشے کہ انچوکے ماں سندے راج دفتر بھرو ہیں وڑا مارا گندہ کہتے ہیں کہ بلو چانی ایک مزنے کچھے کے سیما وقتا چاکر ملکے لاشار تی رندے کے سی جنگ بیتا بیتا کہ چاکر ہے وہ گھرا میں آنا تو یہ جنگ تو کا سی او پنچ سال ہے کہ جنگ بیتا ماں موتی کر پیروک گوشیں دوینا نا اور ماں کیسے وعدے کہ ماں بنوکی ٹرائبز یا دی ٹکانی تو کا ورم ہے قبیلہ تو کا ایتو کو رند لاشار او کیسے اوت بھی دگا بنے ماں پدا گا اپنے کہ اس یو پانچ سالہ جنگ چلتا آئیے رن چکا مردم چکا ورنہ کیسے گارو بیگوا بھی دگا وفاد بھی دگا بیران بھی دگا یہ جنگ تو سا بازیں ٹرائب کیسے ہمیں مردم اتکا پنجاب پا نشتگا شوان چوکے ساری گب جا سندھ اتکا نشتگا ماں گب جنے مرچی سندھے پاکستان جوڑ دے گا ساری بھی کراچی اور سندھ تہا کے اس نے بلوچانی آکمیت بیتا ٹالبور کی بیدا ٹالپور اور میرانی کے سے سولر تھا شما ای چیزہ رچو چھاڑتا بچار بلوچ جو اس نے اسی جو مائیگریشن بیتا یہ یک ٹیم یا نہ بیتا مرحلہ وارت مختلف اپروچ مختلف ٹیمان آپ کے گا مختلف راہ چیت کے گا یک رائے نہیں کہ بولانا چیت کا مندا چیت کا گوادرا چیت کا دریا رائے چیت کا پریشانی مائگریشن بیان بھی اور اے سجے ہما لیکن تو کا بلوچ جو کستے اگر مگوشا دنیا بہترین کاشتکار ہیں اب مارتی گپا دارا پر ہمدہ چی گنچنی کنے امیر صاحب رحیم بخش چا کا شکار پورا چے ہمرا داری کریں ہمیں گا پتران کنے اسلام علیکم رحیم جا وعلیکم السلام کلا پیش مارا وشت کنے جو نہیں ہوا جا مہربانی हेलो जी मनी वाजा जी हेलो वाजा बड़े जोड़े अम्दुल्ला अम्दुल्ला हाँ मस्त मैंने प्रोग्राम अगेंदा के तो मुझे कौन सा हवा रखना हाँ हाँ गब जाओ वाजा तो ये वती मरा किसे मतलब है इसके जिन्हें कहते हैं वस्ती भी कहते हैं ये माँ दफ्तरों में एक बार याद तक तो मारा कहते शिकायत अपने में से کہ بلوچی زبان کہتے ہیں نا ایسی ہے مختلف لہجہ ہیں شمار معلوم ہے کہ میں ایسٹرن بلوچی ویشن تھی کہ میں بکتی رہے ہیں یہاں پر منستان ہے شکار ہو رہے ہیں یہاں میلہ کا بلوچی ہے دمی کہتے ہیں میں شمار مکرانی یا مکرانہ شوابت لہجہ ہیں سہنی رکشانی لیکن وش نیوز کہتے ہیں یکی تو پا وقتی ہے کہ ایک سٹینڈرڈ ہے سندھیم پہ جہان چوشہ تھا سندھیم مختلف لیکن آہاں کوشش کتا ہوتا ہے اسکولہ نہیں تھا ایک سٹینڈرڈ لینگویج ہے یا زبانہ سندھیہ نہیں سرا پدا بھی کیس نہیں ایک ہم انگریزہ نہیں ہے کہ مہرے ویتا کیا جب وہ پہنچا ہو ششاہ ہی رہا کیس نہیں انگریز تو ہر دمان ہے انگریز تو چھتا ہوں تو وقتی سر مردم وطن مہرے کھانتا کیونکہ دگر ہے میں نے تو نبی وقتی طرح انسان یا مخلوق و قوم وقتی طرح وطن میں رکھنا راستے راستے میں رکھنا ہے دنیا نے میں رہنے وقت راستے ہمیں مطلب نہیں راستے ہم کچھ رہاں کہ وش نیوز اگر مرشی لکھانی آباد اگر میں اس سن سا بلوستان اگندہ جکم آباد شکار کو یہاں پر سند یا اسی اگر مولک علاقہ کا سپٹ فیجر رہے رہے ہیں یا مریب کی رہے ہیں
گپ درائیں کے سمنگو اجازت اور اسی پتہ ہا کے استے مائک ونڈے وشتیا پت شمار دیں